میرے پیارے بھائی جناب بھائی محمد فیاض خان صاحب دستی، جنہاں دا حکم تھیا، 8 سال دے بعد میری اس علاقے چ ول حاضری تھئی ہے۔ پہلے ہک دفعہ حاضری تھئی ہے۔ مہربانی ہے، چلو بھلے سڄݨ ول یاد ݙیوا ݙتے نے۔ دعا کرینداں، ایصال ثواب دی محفل ہے، ساݙے بزرگ، ساݙے چاچا محمد افضل خان صاحب دستی دی اللہ بے حساب بخشش فرماوے۔ اللہ انہاں دے ٻچیاں دی خیر فرماوے۔ جتنی میرے بزرگ ٻیٹھن، اللہ عمر برکت ݙیوے، اللہ انہاں دا سایہ انہاں دے گھر والیاں تے اللہ قائم دائم فرماوے۔ جیڑھے بزرگ ٹر ڳن ایں دستی برادری دے، اللہ انہاں دے قبر کوں روشن فرماوے۔ اے پکھے کوں پرلے سائیڈ تے کھڑا ݙے، میݙی ہوا نہ آوے۔ ارشد، اینکوں نہیں سدھا کر کھڑا۔ ٹائم نہایت قلیل ہے۔ انشاءاللہ جیڑھلے بھائی فیاض صاحب ہوݨی اشارہ ݙیسن، میں مائیک رکھ ݙیساں۔ میرے توں پہلے خطیب لاثانی بھائی، میرے پیر بھائی حضرت علامہ مولانا قاری محمد صابر سعیدی صاحب سوہݨا خطاب فرمایا۔ عاشق رسول، میرے پیارے تے سچے بھائی جناب ثنا خوان مصطفیٰ بھائی قاری محمد رمضان اویسی صاحب سوہݨی نوکری پیش کیتی ہے، اور میرے شاگرد جناب محمد ارشد سعیدی صاحب سوہݨی نعت پڑھی ہے۔ بھائی شاکر صاحب، اللہ سب دی حاضری قبول فرماوے۔ پڑھدا پیاں، رووݨ وچ جئیں رجھ نئیں ݙٹھا، رووݨ وچ جئیں رجھ نئیں ݙٹھا، ذوق ظفر او ٻجھ نئیں ݙٹھا، یار دی نگری جئیں نئیں ݙٹھی، دنیا تے او کجھ نئیں ݙٹھا۔ جیو، کیا بات۔ دنیا تے او کجھ۔ فیاض بھائی، اساں تاں انسان ہیسے، حضور دا ذکر کریندے ہیں، اکھیں چوں نیر وہا ٻاہندے ہیں، جھولی وچھا ٻاہندے ہیں۔ میں ݙسائی ونڄاں، جنگل دے جانوریں کوں تاں پچھو جیڑھے سئیں دی یاد اچ روندے ہن۔ قبلہ صابر بھائی، روندے ہن، آہدے ہن، مونجھے دل وندلاوݨ اوسن، مونجھے دل وندلاوݨ اوسن، کرم کریم کماوݨ اوسن۔ شیریں سوچیا ݙیکھ تاں گھنسوں، ٻکری سئیں چھڑواوݨ اوسن۔ جیو، کیا بات، واہ جی واہ۔ تھوڑی جی میکوں سبحان اللہ ݙیسو چا، میں کیونکہ خان لوک وے، مہمان نواز لوک وے، پورے ملک اچ میں جتھاں وینداں تے پہلے دستی دا ناں آندے، بکھر تک کیا، میں خوشاب، جہلم تک جو ڳیاں۔ تے الحمدللہ اللہ کرے ایویں تہاݙی قوم کوں اللہ بد نظر کوں بچاوے، ایویں عروج رہوے۔ باقی سئیں دے ذکر اچ ٻولݨ وݙا ثواب ہے، وݙا ثواب ہے۔ تے میرا بابا ݙسا ڳئے، او آہدے چپ دے تالے کھولݨ سکھو۔ بابا خادم آہدے چپ دے تالے کھولݨ سکھو، جندڑیاں یار توں بھولݨ سکھو۔ او جیندے ناں دا لنگر کھاندے وے، ہوندے ناں تے تاں ٻولݨ سکھو۔ نعرہ جی، جاڳ کے، جاڳ کے، بسم اللہ، بسم اللہ۔ نعرہ شالا جی، بسم اللہ، بسم اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا بات، واہ جی واہ عمر۔ اللہ دی قسم ہے، اساں لاوارث کائنی، ساݙا نبی وارث ہے، ساݙا علی وارث ہے۔ جݙݨ اس دنیا توں حضور دا نوکر رخصت کریندے فیاض بھائی، تے ایہو یقین رکھ تے مردے، او آہدے قبر تے نبی دا دیدار تھیسی۔ ویسے قبر اچ سوہݨے دا دیدار تھیسی۔ بھئی نعمان صاحب اللہ خوش رکھے، قبر تے نبی دا دیدار تھیسی۔ تے میں پڑھدا پیاں، میݙے علاقے دا علی پور دا شاعر لکھیس، او آہدے یقین سئیں تے ضرور اوسن۔ یقین سئیں تے، اللہ دی قسم ہے، جے جیڑھا سردار خان ہے، اگر قبر سوہݨی ہے تاں اے سمجھے میرے تے خدا راضی ہے تے مصطفیٰ راضی ہے۔ میں پڑھدا پیاں، یقین سئیں تے ضرور اوسن، ایں روح کوں جنتی سرور اوسن، درود عامر پکا تے ڄلوں، قبر دے اندر حضور اوسن۔ قبر دے اندر حضور اوسن۔ تے میاں صاحب فرماندے نے، لوکی سانوں آن ݙرایا، لوکی سانوں آن ݙرایا، رات قبر دی۔ میں تہاکوں اے نہیں آہدا تساں میݙے نیڑے آ ونڄو، ٻیٹھے جتھاں وے ٹھیک ٻیٹھے وے، کیونکہ آواز پہنچدی پئی ہے۔ ہک شفقت فرمیسو، گوݙے چھوڑ ݙیسو۔ اے گوݙے چھوڑ ݙیسو، سدھے تے ٻاہݨے، کیونکہ نبی دا ذکر ہے۔ تے صحابہ جݙاں سرکار دا ذکر سݨدے ہن نا، سی سرکار دی زبان دے وچوں، آکھو سینے کھول ٻاہندے ہن تے جھولیاں وچھا ٻاہندے ہن۔ اللہ خوش رکھے۔ میں انشاءاللہ تہاݙے بینڈ وچ پورا کرنٹ ہے پیا۔ میں ہک شعر پڑھ تے نوکری شروع کرنا۔ میں پڑھدا پیا ہاں، لوکی سانوں آن ݙرایا، رات قبر دی کالی اے، میں سݨیا اے اتھاں اس نے آوݨا اے جیندے مونڈھے کملی۔ جیو، واہ جی واہ۔ جیندے مونڈھے کملی کالی اے، جیندے مونڈھے کملی کالی اے، جیندا مالک خود رکھوالا ہے، اونوں کون مٹاوݨ والا ہے؟ ساݙی ہوں سوہݨے نال لڳ ڳئی اے، جیڑھا توڑ نبھاوݨ والا ہے، جیڑھا توڑ نبھاوݨ والا ہے۔ بسم اللہ سی، میں سلوٹ پیش کرینداں، ماشاءاللہ سوہݨا سݨ کے ݙیوے۔ میں پڑھدا پیاں کہ پاک قرآن گواہی ݙیندے۔ قرآن سارے پڑھدے وے؟ مسافراں دعا کریساں، ہتھ ٻدھ تے آہداں، سویرے اٹھیا کر، قرآن پڑھیا کر تے نماز پڑھیا کر۔ جݙاں توں قرآن کھول ٻاہسیں، تیݙا پتر نال رل ٻاہسی، تیݙی دھی نال رل ٻاہسی، تیݙی گھر آلی نال رل ٻاہسی، اتوں رحمت دا مینہ وس پوسی۔ پاک قرآن گواہی ݙیندے، سب کجھ ذات الٰہی ݙیندے۔ جینکوں یارو رزق پیا ملدے، ونڈ تے عرب دا ماہی ݙیندے۔ ونڈ تے عرب دا ماہی ݙیندے۔ ماشاءاللہ، میرے بھرا دا سوہݨا ساؤنڈ ہے، کافی عرصہ بعد ساؤنڈ تے حاضری ہے۔ حضرات، میں اوں کلام توں اپݨی نوکری پیش کریندا پیاں۔ مشہور زمانہ کلام ہے، ہر نعت خواں پڑھدے۔ تے پڑھدا ایں واسطے آں، مقبول کلام ہے، نبی سئیں دے روضے دی چھاں تلے عاشق ٻہہ تے لکھیس۔ قبلہ کوثر صاحب دا کلام ہے، بزرگ سݨی ودے ہوسن۔ اے میری الحمدللہ ہر محفل توں پہلے پہلے میرے کلام دی اتھوں حاضری ہوندی ہے۔ انشاءاللہ ول جیویں جیویں فرمائش ہوسی اور انشاءاللہ سوہݨے کلام میں پیش کرݨے۔ ہک دفعہ سائیں دی ذات تے درود شریف پڑھو، کوئی زبان خاموش نہ رہے۔ سکدی مر نہ ونڄاں میں، منت لیسو کہ کائنا۔ سکدی مر نہ ونڄاں میں، منت لیسو کہ کائنا، کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ سکدی مر نہ، جیڑھا مونجھا ٻیٹھے ہتھ چا تے سبحان اللہ آکھے۔ اللہ سب دی حاضری قبول فرماوے۔ سئیں دے نوکر ٻیٹھے ہو۔ میں جݙݨ پڑھدا پیاں، حضور دا غلام آہدے، ساقیا سبز محل دے، منت لیسو کہ کائنا، کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ ہو اکھیں رت ودیاں روسن، جیڑھا درد ݙتوہی، یا رسول اللہ، اکھیں رت ودیاں روسن، جیڑھا درد ݙتوہی، ایویں رو رو تے مرساں، جے نہ کرم کیتوہے، ایویں رو رو تے مرساں، جے نہ کرم کیتوہے۔ انہاں روندیاں کوں ماہی، اکھیں روندیاں کوں ماہی، وت رہیسو کہ کائنا، کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ سکدی مر نہ ونڄاں میں۔ قبلہ سیدی صاحب، حضور شعر پیش کریندا پیاں۔ اساں لوک جو یار فقیر ہیسے، ساݙی ذات کتھاں، تہاݙی ذات کتھاں۔ تہاݙے ہتھ شاہیں، ساݙے ہتھ کاسہ، تیݙے نال رلوں اوقات کتھاں۔ ہو سئیاں دیر نہ کر، اساں گھر ونڄݨے، یا رسول اللہ۔ سوہݨیا ماہیا، سئیاں دیر نہ کر، اساں گھر ونڄݨے، ساݙی لیکھ دی ہے خیرات کتھاں۔ اساں سبقت پکھی واس ہیسے، کوئی رات کتھاں کوئی۔ ہتھ چا اچا، ہتھ چا اچا، سوہݨے دی ذات واسطے، بسم اللہ۔ شالا جیوو، بسم اللہ۔ بسم اللہ۔ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جی، بسم اللہ۔ کیا بات۔ بھائی جان، میں پڑھدا پیاں، حضور دا نوکر سویرے اٹھدے، نماز پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، منہ مدینے کر ٻہندا ہے، اکھیں چوں نیر وہا ٻہندا ہے، اکھ رو رو تے ایہو کجھ آہدے، سوہݨیا، تیݙی یاد نے ماندا ای کیتے۔ بھاویں کہیں الوائے میں رو پیاں، یا پتھر ہلے، یا در کھڑکے، یا کاں کرلے میں رو پیاں، یا ماڳ بھرے، یا ݙاند کھلے، میں رو پئی آں۔ اڄ کٹھا سبقت سینگیاں دا، تیݙا ناں جو آئے میں رو پئی آں۔ او اکھیں رت ودی روسے، جیڑھا درد ݙتا ہئی، ایویں رو رو تے مرساں، جے نہ کرم کیتوہے۔ ایویں رو رو تے مرساں، جے نہ کرم کیتوہے۔ اکھیں روندیاں کوں ماہی، اکھیں روندیاں کوں ماہی، وت رہیسو کہ کائنا، کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ جیڑھے اکھیں چوں ہنجوں نکلدے پن، اللہ تیݙے اکھیں سلامت ہوون، اللہ دل دی اکھ سلامت رکھے۔ قبلہ فیاض دستی صاحب، حضور میں شعر پیش کرݨا چاہندا۔ آکھو یمنی یمن اچ کھڑے، آکھو اکھیں چوں نیر وہائی کھڑے، منہ مدینے کر تے رو رو تے آہدا کھڑے، کوئی مدنی یار دا حال ݙیوے۔ واہ جی واہ، کیا بات۔ کوئی ہو کوئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے میں ڈھول ݙیواں۔ میݙے درد فراق دی ڳالھ سݨے، ہک ڳالھ مکے ٻئی چول ݙیواں۔ او میݙے حال تے مدنی چا بھال کرو، میں درد دے دفتر کھول ݙیواں۔ ہن سینے درد ہزار وفا دے، نہیں وزن کراں جو تول ݙیواں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جی بسم اللہ سائیں، میں پڑھدا پیاں۔ ایجھا لائق نہ ہم۔ جیڑھا بندہ حاجی ٻیٹھا ہووے نا، جئیں سوہݨے دا روضہ، ماشاءاللہ، اللہ ولا گھن ونڄے۔ تے ہوں حاجی توں پچھو، جݙݨ مکے توں مدینے سفر تھیندے نا سئیں، تے جیڑھا سئیں دا روضہ سامݨے آندے، آکھو جوان دی دھاڑ نکل ویندی ہے۔ آہدے سوہݨا، میں تاں پاکستان اچوں آیاں، تہاݙی ذات کتھاں، میری اوقات کتھاں؟ آکھو سئیں دا نوکر رو رو تے آہدا کیا ہے؟ ایہو کجھ ڳالھ کریندے، اینجھا لائق نہ ہم تہاݙا کرم حبیبا۔ اویس صاحب، ہوں ایجھا لائق نہ ہم تیݙا کرم حبیبا، تہاݙا کرم تھیا سئیں، میݙا جاڳیا نصیبا۔ تہاݙا کرم تھیا سئیں، میݙا جاڳیا نصیبا۔ ستے ہوئیں کوں ماہی، ستے ہوئیں کوں ماہی، جڳویسو کہ کائنا، کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ سکدے مر نہ ونڄاں میں، منت لیسو کہ کائنا، کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ حضرات، ہک کلام دا حکم ہے، اوندے ݙو شعر پڑھ تے انشاءاللہ ہک پنجابی دا کلام پڑھݨا چاہنداں۔ بھائی جان پڑھدا پیاں۔ اعمال پچھیسن جئیں ویلے، ایہو حرف الاوݨا ہے۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میݙے مدنی آوݨا ہے۔ جیندا ایمان ہے سئیں قبر چ آوݨے، ہتھ چا تے سبحان اللہ دی ویل ݙیو چا سئیں۔ اعمال پچھیسن جئیں ویلے، اے حرف الاوݨا ہے۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میݙے مدنی آوݨا ہے، میݙے مکی آوݨا ہے، میݙے پیارے آوݨا ہے، میݙے سوہݨے آوݨا ہے۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میݙے مدنی آوݨا ہے۔ حضرات توجہ ہووے، شعر پیش کرݨا چاہنداں۔ ہݨ لجپال قبر وچ آسی، ساݙی دید حضور تے پوسی۔ سوہݨا ضرور آسی۔ اچھا، کوئی لوک آہدن نبی قبر تے نہیں آ سڳدے، تے میݙے علاقے دا عاشق ٻولیا، اللہ اوندی قبر کوں روشن فرمائے، بھائی عامر صاحب۔ عامر صاحب فرماندن، تیݙا ایزی لوڈ کراچی توں کرے سیٹھ روانہ آ سڳدے، نہ بھل سڳدے کوئی رستے وچ، بݨ سائنس نشانہ آ سڳدے۔ ہو تیݙے ذہن کوں سائنس سنبھال گھدے، ارمان روزانہ آ سڳدے۔ دل نال توں عامر سݙ تاں سہی، حسنین دا نانا آ سڳدے۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میرے مدنی آوݨا ہے۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میݙے آقا آوݨا ہے۔ ہݨ لجپال قبر وچ آسی، او ساݙی دید حضور تے پوسی۔ ہک دل دا خوف نہ ہوسی، روح شان حضور دے ڳوسی۔ ہک دل دا خوف نہ ہوسی، روح شان حضور دے ڳوسی۔ اساں نعرہ رسالت دا، اساں نعرہ رسالت دا وچ قبر دے لاوݨا ہے۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میݙے مدنی آوݨا ہے۔ حضرات شعر سݨ تے ٻولیسو سہی، میں پتہ لڳ ڳیا کجھ میں زور نہیں کھڑا تے عاشق سݨدے ٻیٹھے۔ میں شعر پیش کرݨا چاہندا ہاں۔ ساݙے جیݙے اعمال تلیسن، او ساݙے جرم گناہ ودھ ویسن، گر قیدی نال ملیسن، پا پرچی سائیں چھڑویسن۔ واہ واہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ ساݙے جیݙے اعمال تلیسن۔ سرکار دی حدیث ہے، اے سوہݨے دی حدیث ہے۔ جیڑھا گناہگار دے نامہ اعمال تلیسن، آکھو نیکیاں گھٹ ہوسن، گناہ ودھ ویسن۔ میݙے پاک رب فرمیسن، فرشتے دوزخ وچ ونڄ سٹو۔ تے ول میݙے پاک نبی تشریف گھن آسن۔ میݙے سائیں فرمیسن، فرشتیو لاوارث نہ سمجھو، میں محمد دا وارث آ ڳیا۔ میݙے سامݨے میݙے امتی دے گناہ، اوکوں نیکیاں تولو، تے ترازو لڳسی، اوکوں نیکیاں گھٹ تھیوݨ پوسن، گناہ ودھݨ پوسن۔ میݙے پاک نبی ہک جیب وچ پرچی کڈھیسن، او پرچی پیسن ہوں پلڑے اچ، نیکیاں والے پلڑے اچ، آکھو نیکیاں زیادہ تھی ویسن، گناہ گھٹ ویسن۔ تے حضور دا نوکر کلام چا تے آہدا کیا ہے؟ ایہ کجھ ڳالھ کریندے، ہو ساݙے جیݙے اعمال تلیسن، ساݙے جرم گناہ ودھ ویسن، گر قیدی نال ملیسن، پا پرچی سائیں چھڑویسن۔ گر قیدی، او گر قیدی نال ملیسن، پا پرچی سائیں چھڑویسن۔ حبدار نبی دا بݨ، حبدار نبی دا بݨ، جایا چھڑواوݨا ہے۔ ذرا دیر فرشتے ٹھہرو۔ محبت دا شکریہ اویسی صاحب۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میݙے مدنی آوݨا ہے۔ آکھو حضور دے نوکر دے اکھیں چوں ہنجوں آ ویسن، ایہو کجھ آکھسن، فرشتیو ٹھہر ونڄو، میݙے نبی کوں آوݨ ݙیو۔ آکھو رو رو کے عاشق آہدے، آہدا کیا ہے؟ ہݨ میݙے عیب گناہ نہ کھولو، ہن ورق سیاہ نہ پھولو۔ بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ بسم اللہ، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ لبیک۔ یا رسول اللہ۔ لبیک۔ یا رسول اللہ۔ لبیک۔ یا رسول اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، محبت کوں سلام پیش کریندا۔ واہ۔ اے اوں لیڈر دی خاطر ہتھ چاتے وے، جیڑھا قبر اچ چھڑویسی تے حشر اچ چھڑویسی۔ واہ واہ، سبحان اللہ۔ اساں خانے دے جلسے تے بھڄدے ہیں، جھنڈے چیندے ہیں، جیب وچ پیسے لیندے ہیں، وت نعرے مریندے ہیں، آواز ٻلہا چھوڑیندے ہیں۔ اللہ دی قسم ہے، ٻولیا کر تاں حضور دی ذات واسطے ٻولیا کر۔ اگر جوانی ہے تاں سائیں دی آکھو عظمت واسطے، سائیں دی ناموس واسطے پڑھ۔ بھائی جان، میں کیوں نہ آکھاں، حضور دا نوکر رو رو تے آہدا کھڑے، ہݨ میݙے عیب گناہ نہ کھولو۔ واہ واہ، واہ واہ۔ ہن ورق سیاہ نہ پھولو، کٻڑیج کرئیں نہ ٻولو، بدکار سمجھ نہ رولو۔ چاچا افضل ایہو ڳالھ کیتا ہوسے، فرشتیو میں محمد دا نوکر ہاں۔ میں سائیں تے درود و سلام پڑھدا ہاں۔ میں یار دا ذکر سݨ تے سبحان اللہ دا ویلا ݙیندا ہاں۔ آہدا ہوسی، میݙے عیب گناہ نہ کھولو، ہن ورق سیاہ نہ پھولو، کٻڑیج وقار سمجھ نہ رولو، کوڑیج کرئیں نہ ٻولو، بدکار سمجھ نہ رولو۔ بھانویں عیب ہزاراں ہن، بھانویں عیب ہزاراں ہن، ساکوں سئیں چھڑواوݨا ہے۔ ذرا دیر فرشتے ٹھہرو، میرے مدنی آوݨا ہے۔ ذرا دیر نکیرو ٹھہرو، میرے آقا آوݨا ہے۔ ول اتھے ایں پر تھوڑا ٹائم بچاوݨا، شارٹ کٹ کرݨے، حضور 6:15 دا حکم ہے۔ بھائی جان میں پڑھدا پیاں، طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے۔ نبیاں نے ہوݨا اتھے، ولیاں نے ہوݨا ہے۔ ساری خدائی تیرے بوہے اتے جھکݨی ہے۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے۔ سیدی صاحب، حضور شعر پیش کرݨا چاہنداں۔ آکھو میرے پاک نبی ہک سجدہ کریسن امت واسطے، سجدہ اتنی وسیع تھی ویسی، میرے پاک رب فرمیسن، او میرا یارا، ہݨ سر کوں چا، تیری امت ڄاݨے تے میں رب ڄاݨاں۔ سبحان اللہ۔ بھائی جان شعر پیش کرݨا چاہنداں، توجہ ہوݨی چاہیے، میں پڑھدا پیاں۔ ہاں، رب فرمایا، سوہݨا، او سر اتے چا لے۔ سبحان اللہ۔ رب فرمایا، سوہݨا، او سر اتے چا لے۔ روندا کیوں ایں، چاہویں جے توں، او سوہݨا منوا لے۔ روندا کیوں ایں، چاہویں جے توں، او سوہݨا منوا لے۔ اساں اڄ ڳل تیری مرضی تے سٹݨی ہے۔ واہ واہ۔ طیبہ والیا ڳل، جنہاں ایمان ڳل سݨ تے اپݨے ٻانہہ چا تے آکھو سبحان اللہ۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے۔ رمضان اویسی صاحب، حضور شعر تہاݙے واسطے پڑھدا پیاں۔ توجہ کریسو، میں محبت کوں سلام پیش کرینداں۔ بھائی جان میں پڑھدا پیاں، نعمان بھائی توجہ، میں پڑھدا پیاں۔ ہو کن دے میزان اتے او سوہݨیا کھلووݨے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ ایں مجمع دے وچ ماشاءاللہ سارے سوہݨے سݨدے ٻیٹھے۔ میں 10,000 دا مجمع ہووے، پورے پاکستان دی نوکری ہوندی ہے سئیں دی بارگاہ وچ۔ تے اتھاں پڑھداں جتھاں میکوں کوئی سݨے۔ تے اتھاں نہیں پڑھدا جتھاں ساݙوں کوئی پݨے۔ تے ہک بندہ حالی تے ٻیٹھے وی چپ کر روزہ رکھی ٻیٹھے۔ انج لڳدے کوئی چکھی ٻیٹھے۔ او آہدے نعت خواں بھاویں مائیک تے مر ونڄے، او چاولیں تے اکھ رکھی ٻیٹھے۔ اے نہ کرو، لنگر سئیں دا وقف ہے، سارے کھاسو، میں وی کھاؤں۔ سبحان اللہ۔ پر میݙے نال کجھ ٻولو، میں تہاکوں پہلے آکھے ٻولیندا ہوساں، میں پڑھدا ہوساں۔ ہک دفعہ سئیں دے نال آکھو تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ بھائی جان، میں پڑھدا پیاں، حضور دے نوکر ٻیٹھے ہو، آقا دے غلام ٻیٹھے ہو۔ اساں ازل توں جیندے نہ تھئے ہیں۔ اساں ازل توں جیندے نہ تھئے ہیں۔ ساݙا ابد وی ہوندے نہ رہسی۔ نسے ݙردے وقت دیاں تلخیاں توں، بھاویں دھپ رہسی یا چھاں رہسی۔ ساݙے من دی کوئل کوکسی پئی، بھاویں کانویں دی کاں، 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 کاں رہسی۔ صحبت وچ رحمت جے تئیں ہے، ساݙے لب تے سئیں دا۔ اچھا، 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 جی، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ سئیں، ماشاءاللہ۔ جوان ٻول پئے، جوان ٻول پئے، جوان ٻول پئے۔ میں راضی ہاں، بسم اللہ۔ اللہ خوش رکھے، زور لواس ٻولیا ہے۔ اللہ خوش رکھے، اللہ کرے حضور دے ذکر چ ٻولو۔ اڄ ٻولݨ دا وقت ہے، ول او وقت ہوسی، تساں نہ ٻولیسو، ساݙے واسطے سوہݨا ٻولیسی۔ بھائی جان، میں پڑھدا پیاں، ماشاءاللہ بھائی، مسکرانے میرے دل خوش کر ݙیندے۔ اللہ خوش رکھے، اللہ مسکان رکھے۔ او بھائی جان، میں پڑھدا پیاں، کن دے میزان اتے او سوہݨیا کھلووݨے، اساں گنہگاراں نوں او سوہݨیا چھڑاوݨے، اساں گنہگاراں نوں او سوہݨیا چھڑاوݨے، تیݙیاں چھڑایاں ساݙی جان اتھاں چھٹݨے۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے۔ آؤ حضرات، آخری کلام تے میرا سلام، کیونکہ ختم دا سامان آ ڳیا۔ بھائی جان۔ اچھا، منو کرسے۔ بھئی آہدے پاک حسین دا ذکر سݨاؤ چا۔ تے کیونکہ جیڑھا لنگر آ ونڄݨا سے، ول ساݙے واسطے مسئلہ ہوندے۔ کیونکہ ہر آئی رات، ہر آئی ݙینہہ نبی دے ذکر گزردی۔ ہݨ وی الحمدللہ میں ݙو پوراں پڑھ کے آیا۔ سبحان اللہ۔ او حضرات، ہک شعر میں پڑھݨا چاہندا اماں حلیمہ سیݨ دی شان دے اندر۔ تے جنہاں سوہݨے کوں چاتس، جھولے اچ بھائی جان پاتس، ول ایویں اللہ دا شکر ٻیٹھی کریندی ہے۔ تے آہدی وے میرا کریما، اڄ او لال ݙتی، جیڑھا آ تے بیماریاں مکائے سی، میݙی غربت مکا ݙیسس۔ تے اماں سیݨ کیا آہدی ٻیٹھی ہے، کینجھا سوہݨا بݨایا ہی اللہ۔ حضور، کینجھا سوہݨا بݨایا ہی۔ فیاض بھائی، نیٹ تے دنیا ہے، کلام ہی کوں سݨݨے۔ بھائی جان پڑھدا پیاں، کینجھا سوہݨا بݨایا ہی اللہ، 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 کینجھا سوہݨا بݨایا ہی اللہ، چن بی بی آمنہ دا کینجھا سوہݨا بݨایا ہی اللہ، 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 کینجھا سوہݨا بݨایا ہی اللہ۔ اور اماں سیݨ کیا ٻیٹھی آہدی ہے؟ اماں سیݨ ٻیٹھی آہدی ہے، ہو توں جو آیا خوشیاں آیاں، رحمتاں رب دیاں او جھڑیاں لایاں، ݙکھ مک ڳئے نی واللہ۔ ݙکھ مک ڳئے نی واللہ، چن بی بی آمنہ دا۔ ہتھ چا تے آکھ، کینجھا سوہݨا بݨایا۔ اللہ۔ سارے آکھو، اگر نبی سوہݨے تاں ٻولو۔ کینجھا سوہݨا بݨایا۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ کرے، ہیں سال سوہݨے دا روضے دیدار تھیوے۔ سبحان اللہ۔ میں خوش تھی ڳیا، تھکیڑا ودا ہا۔ اللہ دی قسم، سݨدے ٻیٹھے دل نال، میرا دل آہدے میں سارا ݙینہہ پڑھاں۔ بڑی محبت کوں سلام پیش کریندا۔ اے جان، میں شعر پیش کریندا پیاں۔ آکھو، اماں سیݨ فرمیندے، طائف تے دائیاں لائناں بݨا تے آہدن، حلیمہ جیڑھا لال گھن آئیں، او لال ݙکھاویں ہا۔ آکھو، اماں سیݨ فرمیندے، جیڑھی دائی آئی ہے، سوہݨے کوں ݙیہدی ڳئی ہے، منہ وچ انگلیاں پیندی ڳئی ہے۔ آکھو، آہدے کیا کھڑے ہن؟ میں پڑھدا پیاں۔ منظر ݙیکھݨ دائیاں ویندن، عامر سید سوائیاں ویندن۔ پاک نبی سئیں طیف اچ مسکے، عرش توڑی روشنائیاں ویندن۔ کینجھا سوہݨا بݨایا اللہ، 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 کینجھا سوہݨا بݨایا اللہ، چن بی بی آمنہ دا کینجھا سوہݨا بݨایا اللہ، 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 کینجھا سوہݨا بݨایا اللہ۔ اچھا، اللہ دی قسم، جیندا پتر سوہݨا ہووے، پیو خوش تھیندے۔ سبحان اللہ۔ جیندا پیر سوہݨا ہووے، مرید خوش تھیندے۔ بے شک۔ جیندا استاد سوہݨا ہووے، شاگرد خوش تھیندے۔ سبحان اللہ۔ اساں تاں او خوش نہیں وے، ساݙا نبی بڑا سوہݨا ہے۔ بے شک۔ بھائی جان، آؤ میں شعر پیش کرݨا چاہندا، کلام زیادہ ہے، ہک شعر، ہک شعر ٻیا تہاݙی محبت کوں ݙیکھ کے۔ بھائی جان، میں پڑھݨا چاہندا، اماں سیݨ کیا ٻیٹھی آہدی ہے، حسین دے صدقے رب بخشیسی، سئیں دے صدقے رب بخشیسی، دوزخ دے وچ او سڑݨ نہ ݙیسی، دوزخ دے وچ او سڑݨ نہ ݙیسی، ساکوں ہے ترس اللہ، ساکوں ہے ترس اللہ۔ جیکوں سئیں دی رحمت ماݨ ہے، ہتھ چا تے آکھے، یا رسول اللہ۔ شالا جی، بسم اللہ۔ پتہ لڳدے بابا جی نیک ہا۔ سبحان اللہ۔ فیاض بھائی، بابا افضل نیک لڳدا ہا، جیندی ایصال ثواب دی محفل وچ حضور دے نوکر ٻلیندے ٻیٹھے۔ سبحان اللہ۔ اللہ اس تانے وے، میں نوکر سئیں، میں شعر ولا پڑھدا تہاݙی محبت کوں ݙیکھ تے۔ قبلہ سیدی صاحب، میں پڑھدا پیاں۔ حسین دے صدقے او رب بخشیسی، دوزخ دے وچ او سڑݨ نہ ݙیسی، ساکوں ہے ترس اللہ، چن بی بی آمنہ دا کینجھا سوہݨا بݨایا اللہ۔ اچھا تے آکھ، کینجھا سوہݨا بݨایا اللہ، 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 کینجھا سوہݨا۔ اینجھا سوہݨا بݨائے۔ کلام، اے پورا گھنٹے دا کلام ہے۔ آخری کلام ذکر حسین کرݨا چاہنداں۔ زور ہیں واسطے لایا، میں 8 سال دے بعد آیاں۔ میں آکھیا مت وت 8 سال غائب تھی ونڄے۔ اللہ خوش رکھے حضرات۔ ذکر حسین کرینداں، میرا امام اکبر ݙتس، غازی ݙتس، عون محمد ݙتس، اکبر ݙتس، آکھو 6 مہینے دا لال ݙتس۔ میرا امام آکھو سب کجھ ݙے ٻیٹھے، منہ مدینہ کر ٻیٹھے۔ میرے امام جیڑھی ڳالھ کیتی اس نانے کوں، نبی دے نوکرو توجہ کرو، میں پڑھدا پیاں۔ میرے پاک حسین فرمیندے نا، دین بچائی کھڑا، وعدے نبھائی کھڑا، سلام اخیری میݙا نانا، یاد کریسی زمانہ۔ حسین دے ناں تے ٻولو یار۔ یاد کریسی زمانہ۔ سیداں دا ݙے خون 72، او ڳل دا میں، او کربل دا کھیت پلئی ویندا، جو محشر تئیں سرسبز ہوسے، او دین دا ٻوٹا لئی ویندا۔ او تن کربل وچ، او سر ساڳ اتے، او یاسین کوں پڑھ سݨوائی ویندا۔ نہ بھلسی عامر امت کوں، اکبر جئیں گھوٹ کہائی ویندا۔ اللہ تہاݙا ہنجو قبول فرماوے۔ جیڑھے ذکر حسین اچ اکھ روندی، اللہ چہرے سلامت رکھے۔ کوئی بیمار ٻیٹھے، اللہ شفا ݙیوی۔ کوئی بے قرضے دار ٻیٹھے، اللہ قرضے توں نجات ݙیوے۔ آؤ حضرات، آخری بند پڑھاں، مائیک رکھ ݙیواں۔ میرے پاک حسین اگر کربل دے میدان اچ نہ ویندا، دین اوکھا ہو ونڄے ہا، اسلام اوکھا ہو ونڄے ہا۔ اڄ اسلام دی قدر پچھو تاں کشمیر کولوں پچھو، یعنی رات غربت اچ گزردی ہے، ݙینہہ ظلم اچ گزردا ہے۔ مسلمانو، میں پڑھدا پیاں، میرے پاک حسین اسلام کوں کیویں آزاد کیتے۔ سینے تے ہتھ رکھ، میں بند پڑھدا پیاں، توجہ ہووے بھائی جان، میں کیوں نہ آکھاں۔ او شہداء دے خون دے، او باجھوں سئیں، اسلام دا گلشن سکدا ہا۔ بھا باطل ظلم دی ٻال ݙتے، او لجپال حسین جو رکدا ہا۔ ہوں اے کھیر بتول دا، او عربی دا ہسی، او ناصر ݙیوݨ توں چکدا ہا۔ جے کربل عامر نہ ویندا، اسلام دا لیکھا مکدا ہا۔ جے کربل عامر نہ ویندا، اسلام دا لیکھا مکدا ہا۔ حضرت علی اکبر دی شان اچ ݙو بند پڑھݨا چاہنداں۔ پتریں آلے ٻیٹھے ہو، اللہ تہاݙے پتریں دا جوانیاں سلامت رکھے۔ جݙاں علی اکبر شہید تھئے، آکھو میرے پاک حسین جھولی اچ پاتی ٻیٹھے۔ آکھو مدینے توں قاصد آئے، آہدے سیدا میں خط صغریٰ دا چا تے آیاں۔ آکھو نشانی میکوں حسین ݙتی، میرے بابے دی ݙاڑھی کالی ہے، تہاݙی ݙاڑھی چٹی ہو ڳئی ہے۔ میرے پاک حسین رو تے آہدے، اے قاصدا، اکبر دی شہادت توں پہلے آویں ہا، ݙاڑھی کالی ہئی، جو جوان پتر دی لاش چا تے ݙاڑھی چٹی ہو ڳئی ہے۔ آکھو میرے پاک حسین، آکھو علی اکبر دے سر تے ہتھ پھریندا ٻیٹھے۔ آکھو قاصد آہدے، ایں جوان کوں مدینے پرناویں ہا۔ میرے پاک حسین رو تے کیڑھی ڳالھ کیتی سے؟ او جیویں میں پرنائے او علی اکبر کوں، او پرنیسی کوئی ہاں ڈھل پوسی۔ ہووے شادی گھوٹ کوہیج ونڄے، ایویں شادی تھئی ہاں ڈھل پوسی۔ او میں وانگوں مسافر او کربل وچ کوئی رین نبھائی ہاں ڈھل پوسی۔ ہووے شادی گھوٹ کوہیج ونڄے، ایویں شادی تھئی ہاں ڈھل پوسیں۔ علی اکبر دی ڳالھ ہے، جݙاں اکبر تیاری کیتے سی، میرے پاک حسین دے دردیں دی بھیوال بھیݨ جناب سیدہ عالمہ فاضلہ مخدومہ کائنات بی بی زینب پاک میری سیݨ قرآن بند کیتے، ہولے ہولے قدم چا تے آئی ہے، ہتھ جوڑ تے آہدی، میرا حسین، اڄ اکبر کوں آکھو آخری اذان سݨائی ونڄے، جیڑھی اذان نانے محمد روضے تے ݙیندا ہاوے۔ میرے پاک حسین فرمائے، اکبر تیری پھپھی دی فرمائش ہے، اذان ݙے جیڑھی اذان نانے دے روضے تے ݙیندا ہاوے۔ مسلمانو، ٹائم ہووے ہا تے کوئی ذکر علی اکبر سݨائی ونڄاں، آخری بند سݨاوݨا چاہنداں۔ میرے پاک حسین فرمائے، علی اکبر کوں آکھو وچھڑی مدینے والی بھیݨ یاد آئی ہے۔ اللہ دی قسم، بھیݨیں دے دل نہ ݙکھایا کرو نوجوانو۔ بھیݨ وݙی آکھو اللہ دی رحمت ہوندی ہے۔ آکھو بھراویں واسطے بھیݨ دا دل بڑا نازک ہوندا ہے۔ میرے پاک حسین فرمائے، اکبر پھپھی دی فرمائش ہے، اڄ اذان ݙے، جیڑھی اذان نانے دے روضے تے ݙیندا ہاوے۔ مسلمانو، میرے پاک حسین دا فرماوݨا، علی اکبر دا رو تے بابے دے قدمیں چ ڈھاوݨا۔ علی اکبر رو رو تے کیا کھڑے آہدن، اے ڳالھ کیتی ہے۔ ہݨ تیݙے بھیݨیں کوں میں او اذان سݨاواں، او میݙی بھیݨ مدینے رہ ڳئی ہے۔ او تساں حکم کیتا، او توں محمل تے، او چپ کر تے صغریٰ لہہ ڳئی ہے۔ او کجھ مٹی کٹھی، او کر ٻیٹھی، او میݙے پیر کجیندی رہ ڳئی۔ کنڈ کر کے بابا جݙاں ٹریا ہامیں، پچھوں ویر سݙیندے رہ ڳئے۔ تیکوں لحم کائنات دیاں او رشتیاں توں، ہوندا بھیݨ دا رشتہ عجیب ہے۔ ڄم پتر پوے خوش پیو ماء تھیندے، ویندا بھیݨ دا بدل نصیب ہے۔ تیریاں کسدا ویرن ہک چٹے ݙینہہ کوں، او رہی ݙیہدی بھیݨ غریب ہے۔ سید آہدا میݙا 70 قدم تے کس ونڄݨا، میݙا اپݨا بھیݨ نصیب ہے۔ سید آہدا دین بچائی کھڑاں، وعدے نبھائی کھڑاں، سلام اخیری میݙا نانا۔ ہتھ چا تے ٻول، یاد کریسی زمانہ، یاد کریسی اے زمانہ۔ سید آہدا تیراں توں تھی ڳیا ہے زخمی اے سینہ، وسدا رہوی شالا او شہر مدینہ، دین توں گھولے می میں پتراں دیاں جاناں، یاد کریسی اے زمانہ، یاد کریسی اے زمانہ۔ اللہ حاضری قبول فرماوے۔ أعوذ بالله.